بیتیں کہ آزاتی چونیں چیزے۔ پرچا کہ آ آزاتیں راجے، آزاتیں فرزندے، آئی ءِ واستہ پوریں دنیا سریتیں۔ آئی ءِ واستہ پوریں دنیا ءَ کسیں بلوچ مسئلہ ڈیبیٹ کنگ بیتیں، بلے ادا یک قومے لگتمال کنگ بیگائیں، یک غلامیں قومے لگتمال کنگ بیگائیں، حق جنگ بیگائیں۔ آ بلوچ مسئلہ ڈیبیٹ نہ کن، بلے وتی یک آزاتیں فرزندے واسطہ بلوچ مسئلہ مرچی کجا روت سر بیتیں۔ اے آزاتی حیثیت ایں۔ تو یک پورے راجے، تو یک پورے راجے لگتمال بیگا ترا اے حیثیت نہ دات کیوں نہ؟ بلے ہمے بلوچ سرمچارانی ہمتا بچار مرچی تو کجا سرے کہ دنیا مرچی زان کہ پاکستان ءِ تہا یک راجے ہستیں کہ آئی ءَ وتی جتائیں سرڈگارے بیتا و آ وتی ہما تسلسل ءَ را برقرار دارگ ءِ واستہ، آزادیں حیثیت ءِ بحال کنگ ءِ واستہ، وتارا یک قومے درجہ پدا دیگ ءِ واستہ جہد کنگا ایں۔ مرچی ماس موبلائزیشن ضرورت ایں۔ مئے مات و گہاراناں لوٹیت کہ آ لوگانی توکا بلوچ ءِ آؤکیں نسل ءَ را سرپد بدینتیں، بوانیننتیں۔ و مئے براتاناں لوٹیتیں کہ آ بازارانی تہا بلوچ مسئلہ ءِ سر ڈیبیٹ بکننتیں، بلوچ سرمچارانی سر ڈیبیٹ بکننتیں و شر بچارنتیں کہ آ کجام مقصدیں کہ مرچی مئے برات اے تب و لیوارا کوہانی تہا نندگا مجبوراں۔ آ مقصد نہ حق خود ارادیت گوشگ بیتیں، نہ صوبہ خود مختاری گوشگ بیتیں، نہ مذاکرات و مراعات نام دیگ بیتیں۔ آ مقصد صرف یک مقصدے، آ بلوچستان ءِ آجوئی ایں، مکمل آجوئی۔ مئے لوٹ و واہگ آزادی، مئے لوٹ و واہگ آزادی۔ ہم کیا چاہتے ہیں آزادی، ہم چین چلیں گے آزادی، بندوق چلیں گے آزادی۔ اے ریاست برے گوشیتیں کہ اے چیزے مردمان شہید کنگا رند ہما گم و غصہ ءِ وقتی لہرے کہ بلوچستان تہا پیداک بیتا۔ گڑا من اے گوشگ لوٹیں کہ اگاں یک غصہ ءِ یک لہرے بیتیں، گڑا لہر ختم بیتگا، شتگا، گار بیتگا۔ اے 60 سال ءِ مئے تاریخی تسلسل ایں کہ ما داشتگ۔ ادا ہونانی زرے گپ بیگا ایں۔ گم و غصہ ءِ لہر ءِ گپ بیگا نہ ایں کہ پاکستانی میڈیا مئے مسئلہ ءَ را، بلوچ مسئلہ ءَ را عوام توکا آرگ ءِ واسطہ، بلوچاناں یا دنیا را کنفیوز کنگ ءِ واسطہ اے پیش دارگا ایں۔ او اے ریاست وہدے واجہ مئے کرا انچو جرأت است ایں، ما ریاست ءِ دیما، ما ریاستی فوج ءِ دیما گوشیں کہ مئے مقصد آزادی ایں، ما وتی آزات وطن ءَ لوٹیں۔ بلے وہدے اے ریاست واجہ غلام محمد، شیر محمد ءُ لالا منیر ءَ شہید کنت، آہانی لاشاں جنگلاں دور دنت، گڑا آ پرچا اے گپ ءَ منگ ءَ تیار نہ بیتیں؟ ایشی ءَ برے جند اللہ ءِ نام دنت، برے ذاتی مسئلہ ءِ نام ءَ دنتیں۔ ریاست ہم اخلاقی جرأت ءِ مظاہرہ بکنت، بہ منیت، انچو کہ بلوچ راج منگا ایں، انچو کہ واجہ غلام محمد ءَ منتا دیم پہ دیما کہ ما آزاتی لوٹاں۔ ہمے وڑا ریاست بہ منیت کہ بلوچ آزاتی لوٹگا انت و ما آہانا شہید کنگا ایں۔ اے مگوشیت کہ اے جند اللہ یا کہ دگہ مردمانی کرد ایں، بلکن بہ منیت کہ اے منی وتی کرد ایں۔ ہر کس آزادی لوٹیت، آئی انجام ہمیش بیت۔ وہدے کہ گوستگیں سال ءَ کولواہ فوجی آپریشن بیتیں، گڑا اودا بلوچ میڈیا کہ وہدے سر بیتیں، چیزے مردم بے لوگ اودا نشتگ انت، آہانی مردمانی کسانیں عزیزانی لاش آہانی دیما کپتگ انت۔ آ انتہائی سارتی ءِ توکا ڈن ءِ سرا نشتگ انت۔ ہمودا وہدے کسانیں چکے ءَ جست کنگ بیت کہ شمئے گوما پرچا اے وڑ کنگ بیگا انت؟ کسانیں چک گوشی، پرچا کہ ما وتی ڈیھ ءِ آزاتی ءَ لوٹیں۔ گڑا ہما صحافی آئی ءَ را جست کنت کہ تو آزاتی لوٹے، گڑا آزاتی ءِ بدل موت انت۔ ہمے کسانیں چک گوشی، اگاں منی وطن آزادی ءِ بدل ءَ من ءَ موت برسی، گڑا آ موت من ءَ صد رند ءَ منظوریں۔ منی ڈیھ ءِ کسانیں چکے ہم تئی چمانی توکا چاریت، اے گپا کنت، گڑا تو ہم بیا، تو ہم بیا جرات کن، بگوش کہ ما چی لوٹگا ایں گوں تو۔ رتکگیں ہون منی معاف ترا صد رندا، رتکگیں ہون منی معاف ترا صد رندا، پرشتگیں ڈوکیں ہوں بولان ترا معاف نبی۔ منت وار۔